هاڻ توهان جو مرحلو اهو آهي ته شيرازي ڪم ڪونه ڪيون پر ٿيندو ڪي ڪي نه. پيپلا به اوڙا آهن، شيرازي به اوڙا آهن ۽ ٻيو پيپلن کي هٽائڻ لاء ڪجهه ڪيون، ٿيندو ڪي ڪي نه، سڀ پاڻ ۾ گڏيا وتن، ٿيندو ڪجهه ڪونه. تنهن جي ڪري اڌو موهه اڌي ڄائي، اسين اوتري جا اوترا، مين چڱا ڪي ميرا ڀائي، چئي تون ڌوڙ او ڇاهي. هاڻ توهان جو مزاج ٿي ويو آهي اهو ٺٽي جي ماڻهن جو. پر توهان کي ياد رکڻ کپي ته هي گذريل ڏهن ويهن سالن ۾ پيپلز پارٽي ۽ ليگن جو ٺاهيل ٺٽو آهي. 88 کان پوء جو سلائي مشينن، اٽي جي ڳوڻ، نالي ۽ نلڪي وارو ٺٽو آهي. هڪڙو ٻيو به ٺٽو هو. هڪڙو ٻيو به ٺٽو هو جيڪو هن سنڌ جو تختگاهه هو، جنهن لاء پڙاڏو سوئي سڏ ۾ سراج لکيو آهي ته سنڌ جي تقديرن جا فيصلا ٺٽي جي گهٽين ۾ ٿيندا ها. هڪڙو ٻيو به ٺٽو هو جيڪو شاهه عنايت جو ٺٽو هو، جنهن مغلن کي للڪار ڪئي ۽ مغلن جي آڏو هٿيار ڦٽا نه ڪيا. هڪڙو ٻيو به ٺٽو هو دولهه دريا خان جو ٺٽو، جنهن سنڌ جي مخالفن جي آڏو سپهه سالاري جا فرض انجام ڏنا، اهو به ٺٽو هو. هڪڙو ٺٽو اهو به هو. هڪڙو ٺٽو مالڪ خشڪ جو ٺٽو هو، شاهه بندر جي شهيدن جو ٺٽو هو. هڪڙو ٺٽو اهو ٺٽو هو، جتي جهوڪ کان ڀنڀٽ ڀڙڪيو جا شعر گونجندا ها، جتي محسن عباسي جهڙا شاعر هوندا ها، جتي سرويچ سجاولي گجگوڙ ڪندو هو. جتي سرويچ سجاولي جي گجگوڙ هوندي هئي ته ڊڄو نه هاڻ ساٿيو ڪنهن رئيس کان نه پير کان، ڊڄو نه ڪنهن ملا ميين فقير شيخ پير کان، ڊڄو نه توب تنگ کان، ڊڄو نه چهڪ چير کان، اٿو شينهن ٿي اٿو، حق لئه لڙو لڙو، ادي جو سامهون نئي ڪي صاف صاف سچ چئو. اهو ٺٽو، اهو ٺٽو ڪٿي آهي؟ محمد خان مجيدي وارو ٺٽو ڪٿي آهي؟ ڪير وڪاڻا، ڪير وڪاڻا، ٺڪر ٺوٻر ٺير وڪاڻا، ارڏا ڪئي ارڏير وڪاڻا، گونگي ٻوڙي منهنجو نالو، ڪڇڻ پڇڻ منهنجو بند، منهنجو نالو آهي سنڌ، ڏاڏا هوشو تنهنجا ڏوهٽا، اڄ به آهن چوٽ چرياڻ، نعرو جن جو سنڌ نه ڏيسون، پتو جن جو پنڌ ئي پنڌ. اهو ٺٽو ڪٿي آهي؟ ان ٺٽي کي ڏهن ڪلو جي اٽي جي ٿيلهيء تي پيپلن ۽ ليگلن کپائي ڇڏيو آهي. انهن ٺٽي جي باعزت، باغيرت، لاجواب ماڻهن کي هنن سائيڪلن ۽ نلڪن جي عيوض سمهاري ڇڏيو آهي. اڙي هي اهو شهر آهي جنهن شهر سڄي پاڪستان مان هن شهر جي لاڪپن تي ايم آر ڊي جي تحريڪ ۾ جيڪي پهريان لاڪپ ٽٽا ها سي ٺٽي جا ٽٽا ها. سڄي سنڌ پنهنجي آهي، سڄي سنڌ عوامي تحريڪ جي آهي، عوامي تحريڪ سنڌ جي ماء آهي. عوامي تحريڪ جا ليکا ڪونهن، فلاڻي ووٽ ڏنو، فلاڻي ڪونه ڏنو. فلاڻو استقبال لاء آيو، ماء ڪو ڏسندي آهي ڇا ته ڪهڙي پٽ مون کي موڙ ٻڌرايا، ڪهڙي مون کي حج لاء ٽڪيٽ وٺي ڏني، ڪهڙي مون کي دم جي دوا وٺي ڏني، ڪنهن مون کي اچي جيڪو سو زيور پارايا ها، ڪنهن اچي مون کي رات جو پيرن کي ڀيڻا ڏنا. ماء ڏسندي آهي ڪهڙو ٻچو تڪليف ۾ آهي، جيڪو رات جو سيء ۾ ڏڪندو پيو آهي، ماء اچي رلي کڻي ان جي مٿان وجهي ڇڏيندي آهي. توهان مان جيڪو به ثابت قدم آهي، جيڪو به سالم ذهن آهي، جيڪو به سجاڳ آهي، جيڪو به سڄاڻ آهي، جيڪو به غيرتمند آهي اهو اسان جو آهي. جيڪڏهن مالڪ خشڪ جيئي سنڌ محاذ جو ٺوڙهي ڦاٽڪ ۾ وڙهندي شهيد ٿيو، اسان جو آهي. جمن گٽڪو ڪراچي ۾ وڙهندي ترقي پسند جو ڪارڪن هو، وڙهيو، شهيد ٿيو، اسان جو آهي. اختر مگسي سنڌ يونائيٽيڊ پارٽي جو هو، اسان جو آهي. لالا اسد پٺاڻ الذوالفقار ۽ سپاف جو هو، اسان جو آهي. اياز سمو اسان جو هو. عبدالله مراد اسان جو آهي. منور سهروردي اسان جو آهي ۽ هوء جيڪا اسان جي ڀيڻ جيڪا هڪڙي ڏينهن حملو ٿيس ۽ ٻئي ڏينهن وري اسپتالن ۾ وئي ۽ اٿي بيٺي ۽ هنن غدار وڏيرن وانگر ايوان صدر ۾ لڪي ڪوئن رهي، اها بينظير ڀٽو به اسان جي هئي. اسان کي پيپلز پارٽي سي تمام گهڻين پاليسيز سان اختلاف آهي. پيپلز پارٽي جيڪو چوي ٿي. اهو ڪري نه ٿي ۽ جيڪو ڪري ٿي اهو مڃي ڪونه ٿي. پر آئون هن ميڊيا جي سامهون ۽ توهان جي سامهون ۽ ٺٽي جي ماڻهن جي سامهون واضح اعلان ٿو ڪيان. عوامي تحريڪ طرفان هڪڙو ذميدار اسين پيپلز پارٽي کي شڪست ڏيڻ چاهيون ٿا ان جي ڪرپشن جي ڪري، ان جي لاقانونيت ۾ ڏنل مدد جي ڪري، ان جي آمريڪا جي پڇ لٽڪائو هئڻ جي ڪري، ان جي سنڌ جي پاڻي ۽ ناڻي جو سودو ڪرڻ جي ڪري پر اسين ڪنهن به جنرل کي، اسين ڪنهن به ڊڪٽيٽر کي، اسين اسٽيبلشمينٽ جي ڪنهن به ايجنٽ کي اها اجازت نه ڏينداسين ته پاڪستان جي غلط ئي سهي، ڪرپٽ ئي سهي، غير قانوني حرڪتن کي مدد ڪندڙ ئي سهي پر صدر کي غير آئيني طرح هٽائڻ جي عوامي تحريڪ هرگز حمايت نه ڪندي. پيپلز پارٽي جا ڪارڪنو توهان مان جيڪي به ووٽر پيپلز پارٽي جا هجن، ڪهڙين تنظيمن جا هجن، توهين پاڻ فيصلو ڪيو ته سنڌ ۾ هينئر ڪير آهي جنهن جي توهين ساک ڏئي سگهو.